بلوچ یکجہتی کمیٹی کا، جس نے آج بلوچ کلچر ڈے کے دن ہماری دکھوں کو پھر سے ظاہر کیا، پھر سے سامنے لایا گیا ہماری دکھ درد کو۔ میں صدف امیر لاپتہ امیر بخش بلوچ کی بیٹی ہوں۔ میرے والد کو 4 اگست 2014 کو کلان سے لاپتہ کیا گیا تھا۔ میرے والد کو 10 سال ہو رہے ہیں، تاحال لاپتہ ہیں۔ ہمیں نہیں پتا کہ ہمارے والد کہاں ہیں، ہیں بھی یا نہیں۔ میرے والد کو میرے سامنے سے لاپتہ کر دیا گیا تھا۔ میں اس دن کو بھول نہیں سکتی۔ آج تک وہ دن میری آنکھوں کے سامنے ہے۔ میرے ابو کو میرے آنکھوں کے سامنے سے گھسیٹتے ہوئے مار کر لے کے جا رہے تھے۔ تو سوچیں، جب ہمارے سامنے سے ہی ہمارے ابو کو اتنا اذیت دے رہے تھے، تو آپ سوچیں کہ جب زندانوں میں ہمارے ابو کو کیا کر رہے ہوں گے، ہمارے ابو کس حال میں ہیں۔ میں یہی امید لے کر اسلام آباد بھی گئی تھی۔ میں نے اسلام آباد کے دروازے کو بھی کھٹکھٹایا، لیکن ریاست نے ہماری نہیں سنی۔ اس ریاست سے تو ہمیں اب امید نہیں رہی۔ امید ہے تو اپنی ایک بلوچ قوم سے کہ وہ ہمارا ساتھ ہے، جب ہماری دکھ درد میں شامل ہے۔ میں یہی کہوں گی کہ اب انتظار نہیں ہوتا، اب انتظار کی گھڑی ہے جو ہے ختم ہو گئی ہے۔ ہم نے اب بہت سی اذیتیں سہی ہے، اب ہم نہیں سہ سکتے۔ ہمارے والد کو بازیاب کریں۔ میں اسلام آباد میں بھی میں یہی کہتی تھی اور اب بھی یہی کہوں گی کہ میرے والد نے کوئی جرم کیا ہے تو اسے اپنے بنائے ہوئے عدالتوں میں پیش کرو۔ اس طرح ہمیں ذلیل نہ کرو، اس طرح ہمیں اذیت نہ دو۔ اس عمر میں تو میں پڑھنا چاہتی تھی، میرے تو بہت سارے خواب تھے، لیکن اس ریاست نے سب کچھ چھین لیا مجھ سے۔ میں اب کیا کروں؟ میں بس یہی روڈوں میں رہتی ہوں کہ اپنے والد کے لیے آواز اٹھاتی ہوں کہ کب تک ہمارے والد بازیاب ہو کر گھر آئیں گے۔ بہت سی عیدیں گزر گئی، ہم نے نہیں پتا تھا کہ عید کیا ہوتی ہے والد کے بغیر۔ اب پھر سے ایک اور پھر آ رہی ہے۔ ہم بس یہی امید کرتی ہوں کہ شاید اس عید میں اپنے والد کے ساتھ گزاروں۔ میں یہی درخواست کرتی ہوں اس ریاست کہ خدارا میرے والد کو بازیاب کریں، اب میں نہیں رہ سکتی اپنے والد کے بغیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای لاپتہ راشد حسین نا لمہ۔ 2018 ٹی 26 دسمبر آ راشد حسین ءِ دبئی نا ایجنسی گرفتار کریر، شش تو لاپتہ کریر تہ۔ 22 جون آ پاکستان نا حوالہ کریر تہ، پاکستان نا مسہ ٹی وی چینل نشان تس کنا مارے۔ اوکا پدا ای ہر کوشش ءِ تینا چنا کہ کرینٹ۔ او بلوچستان نا ہراڑے اسکا کہ اسہ وزیر مسنے، اسہ حکمران مسنے، ای کل آ اونا دا فائل آتے سر کرینٹ۔ ای پرامن تینا مارکے احتجاج کرینٹ، کوئٹہ، کراچی، اسلام آباد۔ تو اینو اسکا کنا چنا لاپتہ ءِ۔ ای صرف ہندا اپیل ءِ کرینٹ کہ یرا کنا مار گناہ کرینے تو عدالت آ پیش کبو تہ، اگر کہ آ بے گناہ ءِ بازیاب کبو تہ۔ تو داسہ عدالت نا انصاف ءِ نن خنان۔ شہید بالاچ آن پدا ای آ عدالت آتیا تو ننے ہچو بھروسہ افک۔ ای 26 نومبر آ ہناٹ اسلام آباد آ، 5 دسمبر آ راشد جان نا پیشی اسلام آباد ٹی شیریں مزاری اونا وکیل ءِ، اونا پیشی اسک۔ تو کنا مار نا پیشی ٹی بند کریر کہ راشد حسین نا لمہ اسلام آباد ٹی ءِ، بریک پیش مریک۔ کنا چنا نا پیشی ٹی دسمبر نا پیشی ءِ، مارچ نا 20 آ تخا۔ دا جج آکو، دا جج آتا انصاف ءِ۔ تو داسہ نن ای 60 دے پورا اسلام آباد ٹی توسٹ۔ ارا تو بدل اسلام آباد ٹی توسٹ۔ تو اسلام آباد آن ننے ہچو اسہ انصاف ملتو۔ ننا آخر کو امید ہمو اسک کہ نن اسلام آباد امید آتے کشکان بلوچستان آ مون کرین۔ داسہ ای تینا دا جوان تان کل آن اپیل کیوہ، تینا لمہ تا، تینا ایلم تا ہمدرد مبو، تینا جوان تے ہلبو پاکستان نا ریاست آن، تینا حق آتے ہلبو، تینا ملک ءِ آزاد کبو۔ تو اینو اسلام آباد آ نن تینا مون ءِ چوفن کہ اسلام آباد آن ننے دا وڑا ہچو انصاف ملتو تو مونی نن اسلام آباد آ ہچو امید اس تخپنہ۔ تینا بلوچ قوم آ تینا جوان تیان نن دا امید ءِ کینہ۔ تینا لمہ تے کہ تینا ایڑ تے کہ آواز جوڑ مبو۔ ڈاکٹر ماہ رنگ آ، سمی آ، کل دا جوان تیان ننا امید ءِ۔ تینا لمہ تا ہمدرد مرے، تینا لمہ تا مون ءِ تمے۔ تینا جوان انگا ایلم تے کہ لاپتہ ہیت کے، تینا جوان تا مدد لمہ تا جوڑ مرے، کمک جوڑ مرے۔ تینا حق آتے ہلیر، تینا ایلم تے ہلیر پاکستان نا ریاست آن۔ انتے اسلام آباد آ کار، انتے پین تین او انسان حقوق والا دفتر آ نن ہنا ننا کیس تے لکھا ہلک تو او پارے کہ اسہ ہفتے نا درمیان اٹی بریو بلوچستان چکر کریو۔ تو اینو نا دے اسکا بلوچستان ٹی اسہ آن زیادہ مس داسکا بفک۔ نن تو چانہ کہ نن کس ملک اس تفک سوائے تینا بلوچ نا طاقت آن، بلوچ تینا طاقت ءِ جوڑ مرے، تینا حق آتے ہلے۔ 13 فروری 2015 ءَ شہ گیچ روڈ ءَ بختیار بلوچ بیگواہ کنگ بوتہ۔ بختیار بلوچ گوں وتی سنگتانی ہمراہ پکنک ءَ شتگ ءَ پیر عمر جان ءِ سرا، چودا واپسی ءَ آہت و فورسز ایجنسی ءَ آیان ءَ بے گناہی چست کو بو۔ آ وتی آ ٹیم ءَ ہپت سنگتانی ہمراہ ءَ ماہ ءِ سرا، 2 ماہ ءِ سرا، 3 ماہ ءِ سرا درسیں سنگت یلہ دیگ بوتاں۔ بختیار بلوچ ماں روزگار ءَ مرچی تک بند ایں۔ بختیار بلوچ ءَ 10 سال بی آ ہنگا ہمایانی دستا ایں۔ بختیار بلوچی واسطہ اما ہر قانونی کاروان، اما ہر وکیل، اما ہر عدالت، اما ہر ریلی شو آئی بارے گپ جا، اما ہر قانون ءِ دروازگ ءَ کٹکٹائیں، بلے امے واسطہ آیاں کوئی بھی ایکشن نہ زرت۔ تا روزگار مرچی آئی زہگار ءَ وتی پسے فوٹو گونے روڈ پہ روڈ و ریلی پہ ریلی ءَ تچگ ءَ کہ ایدا مادام آئی پسے کوئی ہبری بی۔ شما ہنچو بی بزگی، شمارا ہمے دردے سرا بزگ نہ بی۔ آخر ہمے گناہ چی ایں؟ ہمے خطا چی ایں؟ ہمے گناہ ہمیش ایں کہ مرچاں ما بلوچ ءِ زاگ آں۔ ہم بختیار بلوچی گناہ ہمیش ایں کہ مرچی یک بلوچ جوانے بلوچستان ءِ ہر گس ءَ شے یا پس بیگواہ ایں یا براس بیگواہ ایں یا ناکو بیگواہ ایں۔ بلوچستان ءِ تہا یک گسے خوشی و سکون ءِ سرا نہ نشتہ۔ روچے نہ روچے اودا یک نہ یک لاشے چست کنگ بیت۔ پرچا شما چو کنے؟ شمارا چی رسیت ہمے بلوچ قوم ءَ دردے دئیگا؟ ما ہمے اپیل کنیں کہ بختیار بلوچ ءَ جلد شہ جلد رہا بہ کناں، پہ ہمائی گونڈو ءِ بزگی ءَ بچاراں۔ بختیار بلوچ ءِ جنین تا روزگار مرچی وتی مردے انتظار ءَ شہ فانی دنیا ءَ رخصت بوشو۔ آئی گناہ ہمیش ات کہ آئی وتی جنین ءِ دیدار ءَ تک نہ کو۔ آ شمے دیما ہنچو گناہگار ءَ، ہردے آئی گناہی کرتگ ءَ بھی پاکستان ءِ قانون ءِ نظریہ، گڑا شما آرا وتی بنائینوکیں عدالت آنی تہ ءَ اسٹیشن ءِ تہ پیش کرتے۔ شما ہشکا بلڈنگ ءَ ہو بلڈنگ ما بس ایر ما کرتے نے تہ قانون ءَ۔ و نوں ما آخری ہمے گپ ءَ جنیں کہ بختیار بلوچ ءَ رہا بہ کنیں، آئی گناہے کرتا نہ کرتا، آرا عدالت ءَ پیش بہ کنیں۔ ہردے شمے نزا نہ کرتگی، وارا آئی پسائی پس و ماسانی حوالے بہ کنیں۔ ہردے کرتگی گڑا عدالت ءَ پیشی کنیں۔ مہربانی شمے کہ شما منا گوش داشت۔ زندہ ہے مزاحمت! زندہ ہے! زندہ ہے مزاحمت! زندہ ہے! زندہ ہے مزاحمت! زندہ ہے! ماہ رنگ کی شکل میں! زندہ ہے! سمی کی شکل میں! زندہ ہے! زندہ ہے مزاحمت! زندہ ہے! نعرہ، نعرہ، نعرہ بلوچ! جیے، جیے، جیے بلوچ! نعرہ، نعرہ، نعرہ بلوچ! جیے، جیے، جیے بلوچ! نعرہ، نعرہ، نعرہ بلوچ! جیے، جیے، جیے بلوچ! میں ان تمام دوستوں، ساتھیوں سے معذرت چاہتی ہوں جو بلوچی نہیں سمجھ سکتے، کیونکہ آج ہماری ثقافت کا دن ہے اور ثقافت کے دن ہم اپنی زبان میں بات نہیں کریں، یہ ناانصافی ہوگی۔ وتی گپاں بندات کنگا چہ پیسر ما کراچی ءِ درہیں ہما مخلوق ءَ را، چاہے آ لیاری بہ بیت، آ ملیر بہ بیت، شرافی گوٹھ، حب چوکی یا بلوچستان ءِ آدگہ ہما ہند ءُ در استاں۔ وہدے کہ ما اسلام آباد ءَ نندوک اتاں، ما ہما چار راہ ءِ سرا ما لٹ ورگ ءَ اتاں، مئے سرا ہمے سردی ءِ سرا آپ دور دئیگ بیگ ءَ ات، ما بندیگ جاہاں بند اتیں۔ ءُ ہما بلوچ ءَ، ہما کراچی ءِ بلوچ ءَ، ہما بلوچستان ءِ بلوچ وتی لوگاں چہ در ات، ہزارانی کساس ءَ آ یک جاگہ بوت، آئی وتی توار دیما آورت، آئی اے ریاست ءَ را پیش داشت کہ مروچی ہما بلوچ کہ اسلام آباد ءَ تئی دروازگ ءِ دپا اوشتاتا، آ بلوچ مرچی ایوک نہ انت۔ ما شمئے کلانی دل ءِ جہلانکیاں گوں منت واروں۔ شما مئے سر پہر ءَ چہ برز کو۔ ما ہما وہدا کہ مارگ ءَ اتاں کہ مئے پشت ءَ کس نیست انت، ہما وہدا شما اے ثابت کو، شما بلوچستان ءِ بلوچ ءَ، شما کراچی ءِ بلوچ ءَ، دنیا ءِ جہان ءِ کنڈے ہما بلوچ ءَ اے ثابت کو کہ بلوچ ایوک نہ انت۔ بلوچ ہر پڑا اگاں مزاحمت ءِ راہ ءَ دیما کاریت گڑا آئی پشتا بلوچ اوشتوک انت۔ ءُ ہمے شری انت منی بلوچ ءِ کہ آئی ءَ مرچی مارا شمارا یکجا کرتا۔ آئی ءَ مرچی مارا شمارا درد، مئے تکلیف، مئے ہما بزگی کہ استاں، آئی ءَ را درست بلوچے جوڑ کرتگے۔ مرچی دا بیگواہیں مردمانی کہول کہ استاں، بگندے 8 ءُ 10 انت، بلے آدگہ ہما مردماں کہ آشان درد ءَ مارنت، آشانی تکلیف ءَ مارنت۔ انچوش کہ مروچیگیں روچ ءِ جند استیں، آ بلوچ ءِ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا زانگ بیت۔ ءُ من اے روچ ءِ درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ منت واروں کہ آئی ءَ اے روچ ءِ درگت ءَ اوں مئے ہما بیگواہیں پت، برات، چک کہ بیگواہ کنگ بوتگاں یا ہما گونڈل، ہما ورنا، ہما پیر کماش کہ پہ بلوچستان ءِ آؤکیں وشحالیں باندات ءِ واسطہ یا کہ پہ وتی حق ءِ واسطہ آئی ءَ دو گپ جتا، آئی ءَ مزاحمت ءِ راہ زرتا، گڑا آ شہید کنگ بوتا، بیگواہ کنگ ءُ دور دیگ بوتا، آ اجتماعی قبر بہ بنت یا کہ جعلی مقابلہ بہ بنتیں یا کہ دشت ءِ قبرستان بہ بیتیں کہ مروچی بلوچ نزان منی چک کجایاں، بلے بلوچ ءِ چک لاوارث قبرستانانی توکا کہ است دفن کنگ بوتگ انت۔ ما مئے بلوچ ءِ واسطہ عید بہ بنت، آدگہ دود بہ بنت، رسم بہ بنت، چاگردی، مذہبی عید بہ بنتیں کہ آدگہ ہما عیداں کہ درہیں جہان مچ بیت، ہوار بیت، وشی کنتیں، یا کہ دود ربیدگی روچ بہ بیتیں کہ ما آدگہ قومان گندیں کہ آ اے روچا کاینت، وش و وشحالی ءِ گوما وتی پوشاک ءَ، وتی زبان ءَ، وتی تاریخ ءَ ریپریزنٹ کننت۔ بلے مئے و شمئے کرا مئے مرچی درو سدگ بوتا۔ مئے و شمئے کرا چہ مرچی مئے شمئے درو چیز پلگ و برگ بوتگا۔ مارا شمارا یک انچیں دردے تکلیفے توکا دور دیگ بوتا کہ آ ہما کہ یک سرکلے استے، ہما سرکل ءِ توکا ما شما پستگاں، ہما بیگواہینانی کہ ہما درد تکلیف ہمائی توکا پستگاں۔ بلے ما شمارا یک گپے گوشگ لوٹی کہ مروچی ما شما اے دود و ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا یکجاہ انت، گڑا اد نشتگیں مات گوہاراں، براتاں، ہما کہ اے گپاں گوشدارگا انت، درستاں ہمے گوشگ لوٹی کہ دود و ربیدگ ہما گہگیری انت کہ بلوچ ءَ زندگ کرتگ۔ بلوچ ءِ دود ربیدگ ءِ یکیں روچ نہ کہ تو آئی ءَ را دارئے۔ بلوچ ءِ دود و ربیدگ تئی بقا انت، تئی شناخت ءُ پجار انت، تئی تشخص انت، تئی ہما پہچان کہ تئی ءَ را بلوچ بوگا چہ زانگ بیت انت، تئی زبان، تئی گد، تئی پوشاک، تئی لوگ، تئی نندگ پادایگ، تئی اخلاق، تئی تہذیب، تئی درہیں چیز ہما تئی دود و ربیدگ ءِ توکا کاینت و زانگ بنت انت۔ گڑا آیا ما شما مروچی بحیثیت بلوچ وتی ہما دود ربیدگ ءَ کہ ہمے 2 مارچ ءَ چہ ابید ما شما دل ءَ کاریں وتی بلوچی ذمہ واریاں۔ بلوچ ءِ دود ربیدگ گہگیری انت۔ بلوچ ءِ دود ربیدگ ہما باہوٹی ءِ دود انت کہ بلوچ لوگا باہوٹی جاگہ بیت انت۔ بلوچ ءِ دود ربیدگ ہما ربیدگ انت کہ آ وتی بیرگیری ءَ بے حال نہ کنت انت۔ بلوچ ءِ دود ربیدگ مہمان نوازی انت۔ بلوچ ءِ دود ربیدگ ہما عزت و غیرت و ننگ و ناموس ءِ رکینگ انت کہ آئی ءَ اگاں مروچی ءَ چہ ما ماضی ءَ بچاریں، گڑا مئے اگر زالبول ءِ دست ءَ اگاں یک سرا چہ چادرے چکگ بوتا، گڑا ہما بلوچ گوں وتی زاماں پاد اتکگاں۔ مئے اگاں میتگاں یک در قومے مئے میتگ مات گہارانی گوما دو گپ ہرابے جتا، گڑا مئے بلوچ ءَ، بلوچ تاریخ ءِ توکا کہ آئی ءَ ہماوانی سر چہ گردناں جتا کرتگ انت، بلے مروچی ما بلوچ ہما غیرت ءَ نہ گندگاں۔ مروچی ہمے تئی ماس گہار اسلام آباد ءَ رونت انت، آوانی سرا چہ آوانی گد چکگ بیت انت۔ شپ ءِ 2 بجہ اسلام آباد پولیس کیت انت۔ ہمے کہ برپے سردی ءَ کہ گوات ریچگا انت، ہمے گوات ءِ توکا آیانی سرا سردیں آپ ریچگ بیت انت۔ 28 گھنٹہ آ تک تئی چک، تئی زاگ، تئی مات، تئی زالبول گہار ءَ بند کنگ بنت انت۔ بلے ما ہما غیرت ءَ نہ گنداں۔ ما پرچا ہما بلوچ ءِ دود ءَ نہ گنداں کہ آ ہما بلوچ کہ گندی منی مات گہار مرچی جیل کنگ بوتا، منی مات گہارانی گد مرچی سرا چہ چکگ بوتا۔ اے تصویر ہما گواہ انت، اے ہما آستین انت کہ بلوچ گہارانی گد چکگ بوتگ انت۔ ایشانی ہما درتگیں گداں، ایشانی ہما درتگیں پشکاں کہ آ مئے و شمئے چمانی دیما ایراں۔ مارا شمارا روز دلا کارنت، مارا شمارا روز ہمے عکس، ہمے وہد مئے شمئے ذہنانی توکا نقش بنت کہ تئی بلوچ ءِ گوما، تئی مات گہار ءِ گوما اے وڑ کنگ بوتا اسلام آباد ءَ۔ اے پیمیں رویہ آئی ءِ گوما اختیار کنگ بوتا۔ گڑا بلوچ ءِ دود ربیدگ آئی ءِ گہگیری انت، وتی ننگ و ناموس ءِ رکینگ انت، وتی گہار، وتی ہما کہ گوشی ما لج گہارانی، گڑا ہما گہارانی لج جوڑ بہ بیت انت۔ بلوچ ءِ دود وتی زمین ءِ رکینگ انت۔ بلوچ ءِ دود ہما انت کہ آ پہ دو کلدار زر ءَ و آ پہ چنڈے نان ءَ وتی برات ءِ مخبری نہ کنت انت۔ بلوچ ہما انت کہ آ پہ وتی غیرت ءَ، پہ وتی شان ءَ، پہ وتی بہادری ءَ، پہ وتی کسے جنگولی ءَ زانگ بیت انت۔ گڑا ما شما مرچی ہما بلوچ پرچا نہ ایں؟ ما شما پرچا دلا برگا ایں کہ بلوچ کئے ایں؟ اے روچا چہ درائیگی، 2 مارچا چہ درائیگی، ہما کہ اصل بلوچ ایں، ہما کہ بلوچ ءِ اصل پجار ایں، ہما کہ بلوچ ءِ اصل ڈیفینیشن ایں، مارا شمارا ہما زانگی انت۔ مرچی ما شما بچارے کہ منی وتی بلوچ ءِ چے حال انت۔ مرچی اے ملک ءِ تہا نام نہاد جمہوریت است انت۔ اے ملک ءِ تہا عدلیہ ءِ گپ کنگ بیت انت۔ مروچی اے ملک ءِ تہا ہما مئے چک، مئے زاگ، زالبول کہ آ گران کنگ بنت انت، ہماآنی سرا کس ہما کہ کلپریٹ ہستا عدالتاں آرگ نہ بنت انت۔ مرچی بلوچ ءِ واسطہ ابید چہ گہگیری ءَ ہچ پش نہ کپتا۔ اے ملک ءِ نام نہادیں قانون، آئین، ایشی پولیس، ایشی ادارہ، ایشی ہچ کار نہ۔ بلوچستان ءِ توکا دروئینان آزادی رستا۔ بلوچستان ءِ توکا ہرچ ظلم زوراکی منی تئی سرا کنگ بیتیں، آئی ءَ چہ ریاست ءَ را کار نیست۔ ہما ریاست ءِ ادارہ کنگا انت، بلے ہما ریاست ءِ ادارہ منا و ترا چہ آہاں انصاف دات کت نہ کننت۔ مروچی گریشگ ءَ ہما گونڈلے کہ زوری پہ آئی ءَ سور دیائینگ بوتا، آئی ءِ ہما کھول ءِ احتجاج ءَ بگرے یا کہ گوادر ءِ ہما کسے آپ ءِ توکا ڈبتگیں گسانی ہما واہند استاں، آوانی احتجاج ءِ گپ ءَ بگندے یا کہ مرچیگیں روچ ءِ درگت ءَ بلوچ کہ داتکا سڑکانی سرا نشتا، ما صرف یک چیزے زانیں کہ بلوچ ءِ واسطہ یک گہگیری پش کپتا۔ اگاں بلوچ ءَ زندگ دارگ لوٹے، اگاں پجار ءَ زندگ دارگ لوٹے، اگاں زبان ءَ زندگ دارگ لوٹے، گڑا آئی ءِ واسطہ ترا وتی بقا، ترا وتی تشخص، ترا وتی باندات ءِ واسطہ جہد کنگی۔ مارا شمارا پہ چنڈے نان ءَ، پہ یک سرکاری پوسٹے ءَ، مارا شمارا وتی دل کسان کنگی نہ ایں۔ من و تو زندگ باں، بلوچ زندگ بی، گڑا منی آہانی تی باندات آسودگ بیتیں۔ مروچی ما و شما ہما کہ بلوچ راہ استیں آ زورگی، ہوار کنگی۔ اسلام آباد ءَ مئے ہما پیریں زال، مات، چک، گونڈل کہ گرگ بوتاں، آ بندیگ جاہاں بند کنگ بوتاں، مئے ورنا بند کنگ بوتاں۔ ہما طریقہ مئے گما کہ کنگ بوتیں، آ بگندے کسے وتی مستر مستریں دشمنانی گوما نہ کنت۔ ما ادا نشتگاں، ادا فلسطین ءِ مثال دئیگ بنت، ادا کشمیر ءِ مثال دئیگ بنت، بلے ہما ظلم زوراکی کہ اسلام آباد ءِ پولیس ءَ مئے بیگواہیں مات گوارانی گوما کتا، آئی ءِ گپ ءَ تو ہچ جاگہ نہ گندے۔ مئے مئے مات گوہار، آیانی دست ءَ ہچ نیستگ اتاں، آیانی دست ءَ صرف وتی بیگواہیں چکانی عکس اتاں، گونڈل اتاں، ہالی دست اتاں۔ بلے چے بو؟ اسلام آباد ءِ اقتدار ءِ شہر، جی ایچ کیو کہ ہمودا جوڑیں، ہمودا ہمے بیگواہیں مات گوہار، ہمے بیگواہیں مردمانی چکاں چہ ماتا چہ ریاست خوف زدہ ات، ہمیشانا پترگا نیلگا ات۔ گڑا من تو زانے کہ منی تئی تاریخ چے بوتا، من تو زانے کہ بلوچ کئے ایں۔ مروچی منی تئی برات ہمبلاں بلے، مروچی منی تئی پیریں مات رونت اسلام آباد ءَ، آوانا جاگہ دئیگ نہ بیتیں، گڑا من تو زانے کہ بلوچ ءِ بیم چی یے۔ من تو زانے کہ بلوچ ءِ مرچی طاقت چی یے۔ گڑا پرچا ما ہما طاقت ءَ وت دیما نیارگایاں؟ پرچا ما ہما بلوچ ءَ را کہ استیں ما مرچی ایوکا کرتا؟ اسلام آباد ءِ مخلوق کہ آئی ہمے سرپد بوتیں کہ بلوچ مات گوہار ایوکا، ایشانی پشتا کس نیستیں، بلے وقتے کہ ما کوئٹہ ءَ اتکاں، کوئٹہ ءَ چہ کل جہان ءَ، چہ تیوگیں بلوچستان ءَ بگر تا پاکستان ءَ مخلوق مچ بوتاں، آوار بوتاں، آواں ہمے چیز ءَ را پیش داشت کہ بلوچ مرچی ایوک نہ ایں۔ تو اگہ اسلام آباد ءَ بلوچ ماتانا گران کنے، گڑا کوئٹہ ءَ کہ استیں آ وتی بلوچ ماتانی دیما کہ اوشتیت۔ مارا شمارا مئے و شمئے دود ربیدگ ہمیش انت کہ زندگ دارگی۔ مارا شمارا بلوچ درد، بلوچ ڈکھ، بلوچ تکلیف زانگی انت۔ مارا شمارا اے زانگی انت کہ منی تئی قومی ذمہ واری چی اوں۔ من تو باطنی کہ استیں، اے گدا، اے چادرا، اے بلوچی پشک گورا کنے، بلے منا ترا کہ استیں وتی باطن زانگی، منا ترا وتی کہ استیں ظاہری نہ کہ من تو چکا بلوچاں۔ بلوچ بوگ ءِ واسطہ گڑا ترا بلوچ بوگی انت۔ و ما امید کنیں کہ مرچی ہما مزاحمت کہ بلوچ ءَ زرتا، ہما مزاحمت ءِ راہ کہ بلوچ ءَ زرتا، آئی ءَ را برجا داریتیں، آئی ءَ را زندگ کنتیں۔ و تا ہما وہدا کہ بلوچستان ءِ تہا ماتانی چک گار انت، تا ہما وہدا کہ بلوچ چک جنگ و بیگواہ کنگ بنتیں، آوانی لاش دور دئیگ بنتیں، یا تا ہما وقتا کہ ہمے ترس و خوف کہ ما آماچ کنگ بوتگاں، تا ہما وقتا اے منی و تئی ذمہ واری، مارا شمارا وتی ذمہ واری زانگی آں، مارا شمارا اے ذمہ واری پیلو کنگی آں، گڑا من و تو یک بلوچے بوت کننت۔ 2 مارچ منی تئی دود ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا زانگ بیت، بلے من تو بلوچ سہب، شام، ورگ، وپسگ، نندگ، پادایگ، گپ تران کنگ ءَ من تو بلوچے۔ گڑا من تو اصل بلوچ ءَ زندگ بداراں، ہما بلوچ زندگ کہ تئی واسطہ کہ ہما کہ ذمہ واری تئی کوپگاں ہستاں بحیثیت بلوچ۔ منت وار۔ 2 مارچ چہ خضدار یونیورسٹی ءَ چہ بندات بیت۔ نودربر 2 مارچ ءَ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ حیثیت ءَ دیما کارنت۔ او ہمے 2 مارچ ءَ خضدار یونیورسٹی ءَ کہ ریاست ءِ نیمگا چہ، ایجنسی ءَ چہ نیمگا چہ کہ دود ءُ ربیدگ ءِ روچ ءَ سبوتاژ کنگ بیت، آ نودربر شہید کنگ باں۔ و ہما پش کپنت، آ بلکہ ہما وڑا زندگی ءِ دیما روت کت نہ کناں۔ آیاں چہ یکے بیبرگے کہ بیبرگ مرچی چہ بلوچ ءِ ہرچ مزاحمت ءِ یک چیدگے شال ءِ تہا، شال چی پورے بلوچستان ءَ ہرچ بلوچ ءِ ہمراہ ما گنداں کہ مرچی بیبرگ ءِ روچ ءَ مرچی نام ءَ من ندر کناں کہ آ پسگ پہ پشت نہ کنزت۔ مرچی بھی بلوچ جہد ءَ ہوار ایں، مرچی بھی مزاحمت ءَ مات و گوہرانی ہمراہ ایں۔ کدی ما شال ءَ گنداں کہ سائرہ وڑی گوہری ہمراہ ایں، کدی ما شال ءَ گنداں راشد ءِ مات یک بچے وڑا ہمراہ ایں، کدی ما گنداں کہ سمی ءِ واسطہ یک برات یک کوپگے ہمراہ داری کنت۔ 2 مارچ دود و ربیدگ ءِ روچ۔ سک وشی وتی دود و ربیدگ۔ من زاناں دود و ربیدگ ءِ تہا ما گوشیں کہ بلوچی دستاریں، بلوچی پچاں، بلوچی دوچیں، بلوچی چادریں۔ ما ہر کجا ریں، ما بلوچیں کہ ما پجارگ بئیں وتی بلوچ ءِ پچاں، وتی بلوچ ءِ چادراں۔ مئے گونڈل زانگ باں، مئے کماش زانگ باں، وتی دستار ءُ وتی بلوچی چوٹاں۔ ہاں، اے مئے دود ءُ ربیدگ ءِ بہر آں۔ بلے اے دود ءُ ربیدگ دو بہر ءِ تہا ایں۔ یکے ہما بہر ایں کہ مرچی ادا نندوکاں اے مزاحمت ءَ، اور یکے ہمے چوٹ پادا کنوک کہ رونت اسلام آباد ءِ پارلیمنٹ اور اسمبلیانی تہا کہ آ بلوچ نسل کشی ءَ ہوار آں، آ بلوچ ءِ ہون ءِ سودا جننت۔ یکے ہما بلوچ زال کہ ایشانا نام پریں کہ بلوچی بانک کریمہ دوچ ءِ نام ءِ چادر ءِ سرا انت، بلے مرچی رواں پارلیمنٹ ءَ ننداں، کاکڑ ءِ ہمراہی ءَ ننداں، پنجاب ءِ ہمراہی ءَ ننداں، مریم نواز ءِ ہمراہی ءَ ننداں، و ہما اسلام آباد ءِ تہا کہ مئے مات و گوار نشتگاں، آ لٹ و کٹ کنگ باں، آئی ءِ آستونک درگ باں، آیانی جیگ درگ باں، آیانی سرانی گوشان درگ باں، بلے اے چادر ءِ سرا کنوک کہ بلوچی نام اش پریں، اے اسلام آباد ءِ کیفے ءَ نندگ ءَ کافی ءُ چاہ ورگا باں۔ انچیں بازیں ہمے زالبول بیتگاں کہ آ بلوچی وتارا پجار گوشاں، مئے نزا آ پجار نیاں، آ مئے نزا بلوچ ہم نیاں، آ بلوچ ءِ نسل کشی ءَ ہوار آں، بلوچ ءِ قاتل آں۔ مرچیگیں روچ ہرچ ہما بلوچ ءِ نام ءَ کہ اے مزاحمت ءِ چیدگ ایں۔ نوں دود ءُ ربیدگ ءِ رنگ مٹ بوتگ ءَ۔ نوں دود ءُ ربیدگ صرف مئے پچ نہ ایں، اے چوٹ نہ ایں۔ نی پجار ہمیشی کہ تو مزاحمت کنگ ئے، تو گہگیری کنگ ئے۔ نوں دود ءُ ربیدگ کہ کسی گوشی، گڑا اول منی ذہن ءَ سمی کئیت، منی ذہن ءَ مہرنگ کئے، منی ذہن ءَ سیما کئے، منی ذہن ءَ راشد ءِ ماس کئے، منی ذہن ءَ ذاکر جان ءِ ماس کئیت کہ 14 سال ذاکر ءَ پورے آں، آ ذاکر ءِ واسطہ صرف نوں جہد نہ کنگ ئے، آ ہرچ بچے واسطہ جہد کنگ ئے، ہرچ مات ءِ ہمراہ بیگ ئے۔ ما گنداں کہ ذاکر ءِ ماس کدی راشد ءِ ماس ءَ کوپگ دنت ءُ ہمراہ داری کن، گڑا جاگے راشد ءِ ماس ذاکر ءِ ماس ءِ ہمراہ داری کن۔ مئے دود ءُ ربیدگ نی ہمیش ایں کہ مئے ماس یک دومی ءِ کوپگاں، مئے گوہار یک دومی ءِ ہمراہ ءَ کہ دست پہ دست آں۔ مئے دود ءُ ربیدگ ہمے بیتگ کہ اسلام آباد ءَ مئے گوہار شتگاں سر بوتگاں، مئے گونڈل سر بوتگاں، اشاں لٹ ءُ کٹ کنگ بیتگاں، بلے اے محکم بیتگاں، اوشتاتگاں۔ ءُ بس تیار اوشتاتگ بیتگاں، اشانا اسلام آباد ءَ چہ در پہ در کنگ ءِ واسطہ۔ بلے اے محکمیں بیتا، اے بلوچ زالبولانی، اے مئے گونڈل ءُ جنکانی کہ آ در نیتکگاں۔ اشانا اے ریاست ءِ دیما ہنچو مقابلہ کتا، اشانا تپنگ دستا نہ بیتا، اشانا وتی زبانا گوں وتی آواز چست کتا، وتی حق ءِ گپ کتا۔ مئے دود ءُ ربیدگ ہمیشاں، مئے دود ءُ ربیدگ شہید حیات ایں کہ بے گناہ شہید کنگ بوت۔ منی دود ءُ ربیدگ مرچی بالاچ مری ءَ چہ بگر بالاچ مولا بخش تک سر ایں۔ ہما بالاچ مولا بخش کہ تربت ءَ جکسینی، آ وت و شہید بی، بلے آئی ءِ شہادت ہما زور ءَ جنتی کہ آ ریاست ءَ جکسینی۔ آ تربت ءَ بگر اسلام آباد ءَ آ را تحریک ءِ صورت ءَ سر بی۔ منی مرچی دود ءُ ربیدگ ءِ روچ اسلام آباد ءَ سر بیتگی ہما ماتانی نام ءَ کہ آیانا پدا بولان ءِ فیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا آیانی بچانی لاش دئیگ بوتاں۔ ہما مات کہ آیانا پد پاد ءَ چپل ہوں نہ بیتا، آ اسلام آباد ءَ رونتی کہ اسلام آباد ءَ کہ ہما نندوکی وتی پنجاب بی بی، پنجاب ءِ مردم گوشاں کہ آیاں وت حیران با کہ گندنتی کہ ہما بلوچستان کہ آ سور پیدا کن، آ ماربل مائنز پیدا کن، آ گوادر ءِ تیاب ءُ سمندر ءَ چی کجام انمول معدنیات کہ درآیگا نبا ہما پیدا کن۔ بلے اے بلوچ مات درتا پچ پرچا؟ بلے منی دود ءُ ربیدگ منی ہما مات ایں۔ ما کجام پجار ءَ بکشاں وتی دود ءُ ربیدگ ءَ؟ مرچی مٹ ءِ رنگ دود و ربیدگ ءِ، مرچی گہگیری انت، مرچی مزاحمت انت۔ مرچیگی اے گہگیری و مزاحمت کہ ادا سرے نا، اے تمپ ءِ بانڑی ءِ گے، اے بانک کریمہ ءِ گے دود و ربیدگ کہ مرچی ما گاڑا اوشتاتگاں، ما شہر ءَ نشتگیں آمنا بیتگاں، کراچی ءَ نندگی، منا شعور دئیوک ہما بانڑی بیتا، ہما بانک کریمہ بیتا، ہمائی ءِ داتگی شعورے کہ ما وتی دود و ربیدگی گوشی۔ مرچی شما ادا نشتگے، اے ہما بانک بانڑی ءِ چی شعور داتگی۔ ما ادا سریں، مئے دود و ربیدگ بانکے، ہما بانکے کہ آئی ءَ وتی قول و قرار ءَ داں دنیا ءَ چہ شت، بلے آئی ءِ نام زندگیں۔ آ کسی گوشی کہ جنوکا آئی ءَ کینیڈا ءَ جت و اے سرپد بیتہ کہ بس ہلاس بیت، نوں بلوچ زالبول ڈن ءَ در نئیت۔ بلے ہما زوراکی ءَ در ات، چہ مہرنگ ءِ صورت ءَ، چہ سمی ءِ صورت ءَ، چہ سیمہ ءِ صورت ءَ، کہ آیانی دماغ چکسینتگ ءَ مئے ہمے زالبولاں و مئے ہمے دود و ربیدگاں۔ منی زمین، منی پجار، منی درست پہ ہمایاں چی کہ آ مرچی ہمے گہگیری ءَ کنگ ءَ آں۔ آ گوادر بہ بی، آ شال بہ بی، آ کوہلو بہ بی، آ ڈی جی خان ءِ سادیہ بہ بی کہ ہر کجا ہمراہداری کنگ ءَ ایں۔ آ منی ہر چما گونڈلی جنک، آ مرچی ہمائی ءِ نام ءَ دود و ربیدگ ءِ روچے، ہر چما بچے نام ءَ، ہر چما بیگواہیں بچے نام ءَ۔ من زاناں مرچی مئے ورنایاں کہ دود و ربیدگ ءِ روچ ءَ پہ انچو عید ءِ روچ ءِ وڑا نوکی پچ گورا کناں، نوکی چوٹ، نوکی شال، نوکی دستار، نوکی بلوچی جنینی پچاں جنین کہ گورا کناں۔ بلے مئے کرا ہنچیں مات ہستاں، ہنچیں چنچو برے ماتاں کہ آ ہمے چوٹ ماتاں کہ آیانا وتی ہمے بچانی پچ لہتے ہنچیں ہستاں کہ پہ سالونکی باگ ءِ گنا چست کنگ برگ بیتگاں۔ آنی گناہ ہمے بیتاں کہ آیاں پہ زمین ءِ حق ءَ گپ کتاں، آیاں گوادر ءِ گپ کتاں، آیاں شال ءِ گپ کتاں، آیاں کوہلو ءِ گپ کتاں، آیاں بابا خیر بخش مری ءِ اصولانی گپ کتاں۔ اشاں ہما گپ کت کہ مرچی اگر ما ادا سریں، مرچی ما نوکی شری ءِ سرا زانیں کہ مئے دود ءُ ربیدگ چی۔ و ما دیمترا وتی کلیں راج ءَ گوں ہمے امید داراں۔ و اے دود ءُ ربیدگ پہ یکے روچ ءِ واستا نہ انت۔ ما پہ یکے روچ ءَ نہ لوٹیں دود ءُ ربیدگ۔ مارا دود ءُ ربیدگ ءِ رنگ پہ گہگیری ءِ صورت ءَ ہمک روچ ءَ دارگی، ہمک روچ ءَ مات ءُ گہارانی ہمراہداری کنگی۔ اے وہدا مارے مزنیں مزنیں کمک گوادر ءِ گنز ءِ پشکان ءِ جیونی ءِ مردمانی واستا بی کہ آ وداریگاں وتی بلوچ قوم ءِ، آ وداریگاں کہ اے وہدا کہ آیانا سنگاپور ءُ دبئی ءِ نام ءِ سرا رپینگ بوتا کہ ما شمارا سنگاپوری جوڑ کنیں دئیں۔ بلے آیاں اشانا ہاک ءُ پر ہم جوڑ کت نہ دات کہ مرچی گوادر ڈبتا، مرچی گنز انچو برباد انت کہ مردم چمے چارت نہ کن۔ اے درو مئے وداریگ ءَ، شمئے کمک ءِ وداریگ ءَ۔ مرچیگیں دود ءُ ربیدگ ءِ روچ لیاری ءَ شہید بیتگیں جٹپٹ ءُ مریچہ مارکیٹ ءَ ہما جنک ءُ جنین ءُ ماتانیگیں کہ گینگ وار کہ ہما کراچی ءَ بلوچانی سرا مسلط کنگ بیت، انچو کہ بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ، انچو پہ کراچی ءَ خاص کر لیاری ءَ گینگ وار۔ گینگ وار ءَ وت ماں وتی جنگ ءَ مریچہ مارکیٹ ءَ کہ ہما مات ءُ گوار جنگ بیتاں، ہما رمضان ءِ شپ ءَ کہ مئے فٹبالریں گونڈل جنگ بیتاں۔ اے مرچی دود ءُ ربیدگ ءِ روچ ہمایانی نام ءَ۔ لیاری ءَ بگر ملیر ءَ، کراچی ءِ ہر دمگ ءَ بگر تاں بلوچستان، سیستان، اے درستیں ہما بے گناہیں بچانی نام ءَ کہ آ بے گناہ جنگ بیتگاں۔ آ ریاستی ظلم ءُ زوراکیانا زندان ءِ تہا، اے جبر ءُ ظلم ءِ تہا آ زیادتی ءُ تکلیفانا سگگ ءَ۔ مرچی اے مات گوار ہمایانی وداریگاں، آ نزاناں آ بچ ہستی نیستی، آ کماش ہستی نیستی۔ مرچیگیں روچ شما درستانی نام ءَ۔ شما بلوچ ئے، شما پہ یک روچ ءِ دود ءُ ربیدگ ءِ محتاج نہ ئے، من زاناں۔ شما اے دود ءُ ربیدگ شمئے 12 ماہ ہستی اور شما 12 ماہ ءَ شما ہمے وتی مزاحمت ءَ دارے، وتی بلوچ ءِ ہمراہ داری کنے۔ پہ مزاحمت ءِ صورت ءَ یک ہمک نودربر کہ پہ وانگ ءِ واسطہ ساڑی، بلے آ ونت کت نہ کن، ہمائی ءِ ہمراہ داری بکنے۔ آ شمئے دود ءُ ربیدگ کہ تو یک نودربر ءِ ہمراہ داری کرے، آئی ءِ وانگ ءِ سکیت ءَ آئی ءَ وانینی۔ بلکہ دود کیمرے او یلدے۔ گڑا کیمرہ داشتا۔ مرچی سینٹرل جیل ءِ تہا در قوم ءِ بندی مجرم و ملزماناں تعلیم ءِ سکین دا، ہمایانا وانینگ ءَ ایں۔ تئی دود و ربیدگ ہمیشی کہ گونڈلے ہستیں نا، ہمیچو شعور ہستیں کہ قیدیانا نشتہ سینٹرل جیل ءَ وانینگ ءَ ایں۔ یک روچے ما محتاج نہ ایں۔ مئے دود و ربیدگ ہمک روچ ءَ زندگیں، مئے ورنا، مئے گونڈل، مئے مات و گوار آئی ءَ زندگ داشتہ۔ ہر وہد ءَ بلوچ بات ئے، بلوچستان زندگ بات، بلوچ راج آباد بات۔ منت وار شما۔ اچھا جی گائز، تو جو ہے ریلی کا اختتام ہو چکا ہے، تو ابھی نکلنے کی انشاءاللہ تیاری ہے۔